پشین ءَ یک زالبول ءَ ہوار یکے کہول ءِ سئے مردمانی کوش ءِ ہلاپ کہول ءِ مردماں زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکاں بیران بیوکیں مردم ءِ لاش ءِ ہمراہ کوئٹہ پشین شاہراہ ءِ سرا نندانک جتگ، ولے کہول ءَ لوٹ کتگ کوش ءَ ہوار ملزمان زوت دزگیر کنگ بہ باں۔ دکی ءَ کوئلہ کان ءَ زہریلی گیس چکار بیگ ءِ سبب ءَ دو کان کن بیران۔ پولیس ءِ ردا ویل ہما وہدے پیش اتکگ وہدے کہ دکی ءِ دمگ چمالانگ ءِ کان ءِ تہا اناگت ءَ زہریلا گیس پر بوتگ۔ جیکب آباد ءِ ڈی سی چوک ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ یک مردمے کشتگ۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار آزاد بلیدی ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ایران ءِ دارالحکومت تہران ءَ پاکستانی سفارتخانہ ءِ کشگورا اسرائیلی بمبگواری بوتگ۔ سفارتی بنشون ءِ ردا پاکستانی سفارتخانہ ءِ دیما ایرانی فوج ءِ مرکز ارتش واقع انت، جبکہ پاکستانی سفیر مدثر ٹیپو پاسداران دمگ ءَ جاہمنند انت۔ پاکستانی سفارتخانہ ءُ سفیر ءِ رہائش گاہ ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نہ رستگ۔ سینئر سفارتکار ءِ گوشگ انت درستیں اہلکار محفوظ انت، عملہ خطرناک ماحول ءَ ڈیوٹی سر انجام دیگ ءَ انت۔ امریکی صدر ٹرمپ ءَ ایران ءِ توانائی تنصیبات ءِ سرا ارش گیش 10 روچ داں دارگ ءِ جار جتا۔ وتی بیان ءَ گوشتا، 6 اپریل سال 2026 داں ایران ءِ توانائی تنصیبات ءِ سرا ارش نہ کاں۔ ڈونلڈ ٹرمپ ءَ دعوی کتا کہ آ اے گام ایران حکومت ءِ درخواست ءِ سرا کنگ ءَ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ رکھنی تا بیکڑ بلیک ٹاپ روڈ ءِ نوککاری بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ دگ ءِ نوککاری، سست روی ءِ سرا برانز شانی ہم درشان کتگ۔ آئی ءَ ہمگرنچیں تعمیراتی کمپنی ءِ پروجیکٹ ڈائریکٹر ایس سی ءَ کڈنی داتا، روڈ ءِ سرا بلیک ٹاپ ءُ پل ءِ نوککاری ہمک صورت ءَ مقررہ وہد ءَ سرجم کنگ بہ بیت۔ حکومت پاکستان ءَ افغان مہاجرین ءِ محفوظ واتری ءِ واستہ تورخم بارڈر ءَ عارضی وڑاں پچ کنگ ءِ فیصلہ کتگ۔ حکومت پاکستان ریاستی پالیسی ءِ ردا درقانونی جاہمنند افغان مہاجرین ءِ باعزت، محفوظ ءُ مرحلہ وار وطن واتری ءِ واستہ اے بارڈر عارضی وڑاں پچ کتگ۔ واپسی ءِ عمل 26 مارچ سال 2026 ءَ بندات بیتگ۔ ایشی ءِ واستہ درستیں ہمگرنچیں ادارہاں ہم آہنگی ءُ تیاری یقینی جوڑ کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ جیکب آباد تحصیل ٹلے گوٹ وارث ڈنو ءَ دو گروپانی نیام ءَ جیڑہ ءَ تیرگواری ءَ یک مردمے بیران جبکہ 10 ٹپی۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار بابو بنگلانی نام ءَ چہ بیتگ۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی ہمگرنچیں اسپتال ءَ سر کنگ بیتگ انت۔